آیا شما از یک جورای جدا شدگی؟ ما یعنی که اوچم اپاما دادم ایمو گرفتن. چند ماشین میان در پیشمان میستن سلام علیک اپای شکرانه اگر روزدار نباشین یک بیت تشکیل کنیم. خرسان شدیم. باور کنین وقتی که در باروخ سفر کردم فقط یک مقصد خوب داشتیم. از بیت جرایف چند گفتگی آمده به خاطر چی ما بسیار دوست می‌دارم. و انسان که گفتگی که اول مادرم در زندگی بعد زنم بعد با یگانه زنی هستی که من در زندگیم حرمت میکنم. اینکه خارج کشور هستن غریب بچه‌های ما غریب دخترای ما به سبب خوب نبودن سطح زندگیمون وقتی که من صنف 9 مکتب تمام کردم ما چجورم گفتم چجور من باید داخل بشم و بشه میخواستم که پلیس باشم. روی عزیزبک چه شرطنامه دارین؟ مقصد شما صعود نمیکنین برای شما هم پول میته یگان معاش معین میته. رحیم پروداکشن. سلام عرض میکنم با کل تماشابینان سامانه رحیم پروداکشن و با کل آن افرادی که این لحظه برنامه سیاهای نگفته را تماشا دارند. مهمان برنامه نوبتی ما حضور دارند. پای شکرانه بانو خوش آمدید به برنامه ما. سلامت باشین. اول سلام میخوام با همه مخلصا با همه نفرانی که لحظه ما را تماشا دارند میرسونم. بعد می نداره ما به شما میرسونم که مرا دعوت کردین در برنامه‌تون. تشکر زیاد اپا جان عزیز. و قسمت سوال جواب تیار هستید؟ بله. یکم سوال با شما چنین داده میشود که کم تر زندگی خود گام می‌ذارید. شما چند سال هستید؟ از کجا هستید و با چیکار مشغول هستید؟ من شکرانه سفرزاد هستم. 17 ساله هستم. خب در شهر دوشنبه به دنیا آمدم. تا حال در شهر دوشنبه زندگی و کار فعالیت میکنم. در عائله در زندگی ما پدر مادرم و پام که از من 8 سال بزرگ است زندگی میکنیم. خب صنعتکار هستم. این حال از قفای ایجادیاتمون خلاص کاروبار دوام دادید نه؟ بله. باشد اپا جان. یک مدت معین در سامانه یوتیوب در یوتیوب کانال عزیزبک جورایف یک دو ویدیو اخیری که پخش شما در آنجا حضور نداشتید. آیا شما از عزیزبک جورایف جدا شدگی؟ این سوال بسیار میتن راستی گپ. نه البته ما از عزیزبک جورایف جدا شدگی نیستیم به خاطری که غیر از کارهایی که در صنعت پیش میبریم غیر از همکاری ما باز دوستی نزدیک هستیم. بهترین دوستی من است عزیزبک جورایف. دو ویدیونواری که کلیپی که کرده بودن ما در جا حضور نداشتیم. این به خواست خدمت بود. مثال هر یک کاری که ما میکنیم از همدیگریمون میپرسیم. مثال اجازت میگیریم نه و مصلحت میپرسیم. مثال همین کار کنیم چه خیلی میشوه. خب ما جدا نشدگیم. عزیزبک جورایف دوستی بهترین ما در همه حالت کاری هم غیر کاری در زندگی هم در بر ما هستن اون انسان. از لحظه که ما همراه عزیزبک جورایف شناس شدگیم ما به برادری خود احساس کردگی نیستم. بسیار نزدیکیم. اکای عزیزبک، اکای اینام، اکای عزیمزاد، نظر علی ما بسیار دوستی خوب هستیم. در یک جایی کار میکنیم. ما هیچ وقت جدا هم نمیشیم به خواست خداوند انشالله. و انشالله جدا شدنی هم نیستیم. بله. باشد از رحمت کردم که با سوالی همان و همون مخلصانی که بیشتر داشتن که چه خیلی شما پاسخ میگردن یا حقیقت داره یا نه. این چه خیلی دوستان عزیز فهمیدیم این حقیقت نداره یک مدت معینه که با انشالله نویگری در پیش آید. بله بله. باشد اپا شکرانه بانو. سفر شما برای واروخ رفتن برای خیلی بود یا اینکه از تحتیل همچو صنعتکار رفتن یا اینکه شهروند تاجیکستان؟ خوب سلامت باشین. ما باور کنین وقتی که در واروخ سفر کردم فقط یک مقصد خوب داشتیم. وقتی که ما تصمیم گرفتیم که واروخ سفر کنیم تصمیمون یک کاری نیک بود. ما حتی چی بگم تصمیم نگرفته بودیم که همراه خودمون کامیرا بگیریم. یکان چی هم خیلی وقتی که آقا تیار شدیم که ما باید سفر کنیم بعد در جا گفتیم که ما خبرم نداشتیم که وضعیت چگونه است در جا. وضعیت خوب شده یا که عالم جنگ دوام داره. مثال در دلمون هم کمتر هراس با کمتر دیگه جسوری و دلیری هم بود. یک مقصد نیک داشتیم. ما راستی گپ خیلی گفتنی چیزا رو من نمیفهمم. چی خیلی با کدام معنا نمیفهمم که در فکرش نیستم. ما تا لحظه ای که اونجا سفر کردیم خواستیم که هم داخلی واروخ خودش بشیم که مثال قشون‌های سرعتی مقصدمون در اومده در سربازا یک افطار تشکیل کردن بود.
تو همون لحظه ای که من داخلی استرافشان شدم ما تو همون لحظه را ایادم برو وردم که من صنعتکارم ما آواز خانم وقتی که ما در جا پیاده شدیم مرا شناختم خاطرم عکس گرفتم بعد باید زدم محافظه یعنی در هوش خیال شما نبود که ما مثال همچون صنعتکار رفتم ایش سیاکه میکنم اوش سیاکه میکنم برای ریتینگ خدمت برای خدمت نمایش دادن این خیلی نبود نه وقتی که ما داخل قشن‌های سرحدی شدیم داخل باروخ چی در بازارها چی در مغازه‌ها چی در زاправкаҳое که ما وای کردیم ما را شناختن بسیار مردمی خوب رحمت میگم همشون که بسیار مردمی مهمان نواز بودن که اینقدر حرمت احترام خیلی رمضان بوده که ما رفتیم چند ماشین میان در پیشمان میستن سلام علیک اپای شکرانه اگر روزدار نباشین یک بیت تشکیل کنیم خرسان شدیم وقتی که داخل قشن‌های سرحدی شدیم در اونجا ای پاسبانایی که در پشت در اونجا میستادن مرا شناختن تا داخل تا سربازایی که در درونن تا کماندیراشون شناختن بسیار خوب وای کردن ما یک مقصد نیک خاطر نوار گرفتن در کانالام و پرتافتن چی بود مقصد در این بود که تا ما ندرآمدیم تا ندیدیم ما نفهمیدیم که وضعیت چگونه در اون طرف کماندیری همو قشن‌های سرحدی هم گفته بودن که یکمی شده شما چی بگم با قول دوخ کردین درآمدین مثال تا اینجا جسوری و دلیلی کردین تو اونجا رفتین کدام ژورنالیستایی کدام مثال بلوگرایی که رفته بودن از طرف خدمات میگه که توی سرافشان آمدن گشتن یگان کس میگه تو باید ندرآمدگی بود توی جایی که شما اومدید بله فقط وقت در کدام حالت سیونکا کردیم برای خودمون سیونکا کردیم همون خانه‌های سوختگی سوسو که قرقیزا را آتش زدگی بودن همنا را سیونکا کردیم به خاطری که خودمون مثال خانه میام چه میگه خیلی چی بود یگان چه سیونکا کرد یا مقدر وقتی که رفتیم درآمدیم اونجا علاقه تینجا آرامی شکر خدا باور کنید در امور احمرم آبی چشمم ریخت برای که این دولت این تاجیکستانی عزیز به جان برای ما هر کجایی که با نریم با مرم تاجیکستانی خودمون میبرداره شکری گفتی گپو اولش خدا بعد پیشوای ملت که با تشبوسی هموار تینجی و آرامی که ما عین حال آزاد صحبت میکنیم آزاد زندگی میکنیم آزاد کار و فعالیت میکنیم هر چی میکنیم با تشبوسی اولش خداوند دوم پیشوای ملت خب وقتی که رفتیم علاقه آرامای ما سیونکا کردیم که دو پرتایم که نفرانی که خارج کشور هستن غریب بچه‌های ما غریب دخترای ما ببینن که علاقه وضعیت آرامه به خاطر که اونا در اونجا هم باشن امین خطر هم باشن لیک دلشون در یک زیقی هست که تاجیکستانی ما مثال چی گپ باشه گفته در وطن عزیز ما به همون خاطر ما سیونکا کردیم یگان مقصد دیگه خیلی پوی چیزا نبوده ما تشکر زیاد که باز با این سوال ما پاسخی خوب گردوندید میگذاریم به دیگر قسمت سوال جمعی برنامه در جدای صنعت از چند سالگی کردگین سرودخوانی رو خب ما 16 ساله بودم ما خیلی ای دوره طلبگی که مکتب خانه بودیم اولش سرودخوانی ما در لینکا میشد که مکتب ده اونجا آغاز مثال میخواندم خیلی تالانتم بوده ای کودکی چقدر که خداوند ما در تالانت دادگی بود بعد وقتی که ما صنف 7 بودم 8 بودم در نویه واسه در قشلاق چی میگفتن قشلاق سوخواز با فکرم در اونجا مرا کنسرت مانده گفتن از طرف همی کلان شونده روز 8 مرد بود من سرودی مادر از طرف مکتب سوسوش سرودی مادر بسیارتر خواندم راستی گب یک زل آدم یک زل مادر را گریان کردم با بعدی با سرودای رقصی هم خواندم خیلی در جدای صنعت ما در فکرشم نمیکردم که من یک روز صنعتکار میشم برای که مثال خیلی بگم ما وبشتر میخواستم که پلیس باشم در وایمام نبود یک روزه بله یک روزه ما صنعتکار میشم بعد امی خیلی ما از سبب خوب نبودنی سطح زندگیمون وقتی که ما صنف 9 مکتب تمام کردم ما چجانم گفتم ما چجان ما باید داخل بشم چجانم بسیار میخواست که من دکتر باشم بسیار هوس داشتم بعد وقتی دیدم که ما شرایطی ندارم برای داخل شدن بعد گفتم که چجان ما یک بار اجازه باشه اگر من یک بار کالج صنعت برم دوی چجان ما گرفتم
баризоги очаҷоном амаҷоном қати рафтем коллеҷи санъат даромадем хай дар уҷа мара нағз қабул кардан ман имтиҳон супордим ки ами хел просто так рафтам ба мақсади хонданам просто хостам хидма басанҷиб ки дар уҷа рафтам ма бали баланд 100 бал буд ма 100 бал гирифтам ҳуруфи имам а буд хуб дар уҷа ма дохил шидам ба тарзи бюджетный ма стипендияам мегирифтам дарс мехондам вақте ки дар ами муддати дарс хонданам хостам ки як намуди асбоби мусиқира биомӯзам навохтанша баъд мада асбоб харидан бурдан мара дар пеши устод манучери муҳаммад дар филармония давлатӣ дар уҷа мондан ба ҳайси шогирд ки ма биомӯзам ами хеле амуҷа сар шид одамое ки мара дастгирӣ мекарданд дар ҷодаи санъат Сомонаи Душанбелаев ташаккури худро ба шумо мерасонам бародари азиз ами хел мо дар ҷодаи санъат дохил шидем як нигоҳ кардам ма аллакайду тасвир хондам суруди аввалини шумо ҳамроҳи бобои мергана ки буда акай Файзалӣ се каса хондина баъд пас аз он муносибати шумо ва сурудои шумо ҳамроҳи бобои мерган ва акай Файзалӣ нашуда бисёртар ҳамроҳи Азизбек ин пешниҳодо барои шумо Азизбек кад ё шумо омадед чӣ хел шида мехонад камтар гап мезадед саломат бошен ма суруди ям ҷанҷолхона ҳамроҳи устод бобои мерган акай Файзалиҷон Файзали Хуҷаев се қисм бировардагӣ будем ду қисм бировардагӣ будем ки як ваи зиндагӣ буд баъд ма суруди сабзинабачама ҳамроҳи Сомонаи Душанбелаев Фаррух Ашурзод ки ба дастгирии ҳамо кас пешниҳоди мухлисо гардондум баъд ё аз тарафи Азизбек Ҷураев бародари ма пешниҳод шид ки ма қатишон суруд бихонам ки ҳамкории ма аввал ҳамроҳи Сомонаи Душанбелаев буд бо розигии Сомонаи Душанбелаев омадем якум суруди ки ном гирифта буд бепулӣ дар вақти карантина ва кризиси сусам хеле як суруд буд баъд ё ҳамкории мо аз Сомонаи Душанбелаев на ба тарзи хафа шидану ҷангу даъво ҷидо шидем ба хости якдигаримон ҳамдигар ҷидо шидем ки ҳоло мо дӯст ҳастем рафтуомад дорем ҳарчанд ки робитаи корӣ нест баъд ами хел бо Азизбекҷон пешниҳод кардан мо сурудомона якҷоя тайёр кардем як-ду суруд хондем ки аллакай мухлисон нағз қабул кардан дигар ҳам хел сурудора хондем пешниҳод кардем то зираки ҳамкории мо ба хотири мухлисонона шукрона ҳамкории шумо ҳамроҳи Азизбек чӣ хел шартнома доред мақсад шумо суруд намекунед барои шумо ҳам пул мета ягон маош муайян мета бале азиҷон лаҳзае мешавад ки мегӯ мисол ма пеш будем хеле бегонавор мисол чӣ хеле ма устоим меом хонаи шуморо ремонт мекунам мисол пул намегирам мерам бегонаем ку мо мисол хидӣ боша як моменти мешавад ки шумо надоред сум ман меом хонатона ремонт мекунам мерам барое ки ман хидиам бо як замоне мешавад ки шумо мада хизмат мекунед мисол ҳаётам хелай оз мо то андозаеро дӯсти наздик шидагием ки яъне байни шумо пул рол бозӣ намекунад албатта фақат хирсанд бошем мо якҷодаем вақте ки ман Қурған меом Қурған мерам мисол файрод мекунанд лаҳзае мешавад ки хонагиҳошон дар тамос мебуранд ки дихта ёдат кардем охо бихеб биё мега азизам хуча мега дигар кор набошад ти намеой мега ҷанг мекуна бихеб биё бо меом мисол ранги хоҳараш Азизбек Ҷураев хучам гуфтагӣ аймада ба хотири чӣ ма бисёр дӯст медорам ӯ инсоне ки гуфтагие ки аввал модарам дар зиндагӣ баъд занам баъд бо ты ягона зане ҳастӣ ки ман дар зиндагим ҳурмат мекунам ам хотири ман сахт дӯст медорам ам сахт ҳурматшон мекунам хеле хай бошад худованд аид аз дӯстии шумо зиёд шава хуб шава беҳтар шава ва дар суолҷавоб гуфтем ки аз ҳисоби камтар танқиси зиндагӣ мо натонистем ки коллеҷи тиббӣ дохил шавам камтар оиди зиндагӣ хутон гап мезадед ки сабаби танқиси шумо дар зиндагӣ дар чӣ буд сабаби танқисӣ дар зиндагӣ рости гап ма дар ягон барнома дар ягон ҷо нашуд зиндагим гап задагӣ нестам и мушкили зиндагиро подшоҳ ҳам дар зиндагиш дора мисол одаме ки ай пул танқисӣ намекаша ӯ ҳам дора не ки и зиндагӣ ҳами хеле ина ма ам ситуатсияҳои паст биромадам шукри худо ма иқакам боша ма рост кардам шукр мекунам аз оромбо хуб вақте ки ма дадаҷон ма сахт дӯст медорам ма дадаҷон ма сахт ҳурмат мекунам мора
мо яъне ки очам апама дадама айму гирифтанд.